Alors, on va commencer maintenant donc البارتي اللي هي les variables aléatoires. Donc البارتي الاولى شفناها هي donc البروبابيليتي جينيرال كما شفنا. دونك ملخص على البروبابيليتي، الحاجات اللي نجم نخدموا بهم، لي كومبينيزون، لي زارونجمون، نومبر دابليكاسيون، كيف تيراج هكا تيراج هكا تيراج هكا، والبروبابيليتي كونديسيونيل. وشفنا دونك دو زيكسيس دابليكاسيون على البروبابيليتي كونديسيونيل. بين نشوفوا البارتي الثانيه اللي هي دونك فاريابل الياتوار. بيان. هذه دونك لاكتيفيتي 1 موجود ديما، ذيك موجود عندكم في الكور اللي حطيته لكم في السيت. باهي، اللي هي دونك لاكتيفيتي 1 باج 7. فوالا. باهي، اش تقول لاكتيفيتي؟ Une urne contient 7 jetons numérotés de 1 à 7. On tire au hasard et simultanément 2 jetons de l'urne. Une urne contient 7 jetons numérotés de 1 à 7. On tire au hasard et simultanément مع بعضهم، يعني ما فماش اوردر، 2 jetons de l'urne. Donc باش يجبدوا 2 jetons parmi 7. باش يجبدوا 2 jetons parmi 7 d'une façon simultanée، يعني il n'y a pas d'ordre. Ben, alors maintenant, on va associer à cette expérience نوع نتاع jeu. Qui jeu اللي هو قال لك on gagne 2 dinars pour chaque jeton portant un numéro impair obtenu. انت باش تجبد 2 jetons، كل jeton تلقى عليه un nombre impair، tu gagnes 2 dinars. Donc كان تجبد jeton برك impair، هما 2 jetons، تنجم تجبد 2 jetons pair، تنجم تجبد 2 jetons impair، تنجم تكون واحد pair واحد impair. اي jeton impair تربح عليه 2 dinars. Et on perd 3 dinars pour chaque jeton portant un numéro pair. Qui تلقى jeton فوق un numéro pair، donc là tu perds 3 dinars. بالطبيعة هنا ما تقولش كيفاش جو غاني 2 دينار بار كونتر جو بير 3 دينار، يعني باش اللعبه تخسر هذه. لا، بالطبيعه فهمتوا انه لو نومبر دو جيتون بير هو اكثر من نومبر دو جيتون. لي نومبر دو جيتون اللي دونك عندنا من 1 ل 7، دونك عندنا لي امبير اللي يربحوا 2 دينار هما اكثر من اللي يخسروا. دونك فما ريكومبونساسيون. صحيح اون غاني 2 دينار اي اون بير اكثر 3 دينار، لكن لي جيتون اللي يربحوك هم موجودين اكثر من لي جيتون اللي يخسروك. لي جيتون امبير فما ال1 وال3 وال5 وال7، فما 4. ولي جيتون بير فما 2 وال4 وال6. دونك سي اون ريكومبونساسيون. نقولوا احنا ما تعرفش يعني تربحك ولا تخسرك. داير فما كالكول نعملوه تنشوفوه بعديك باش نعرفوا مسبقا قبل ما نبداو نلوجوا لي بروبابيليتي، نجم نعرفوا انه لو جو هذايا نقولوا احنا الي فافورابل والا ديفافورابل بور لو جوور. انت هو جو هو يربحك والا يخسرك، دونك منطقيا. Alors, on désigne par X le gain algébrique. Gain algébrique يعني بوزيتيف او نيجاتيف. كنقولوا كلمه الجبريك ديما الجبريك تعني بوزيتيف ولا نيجاتيف. شنو نقصوا معناتها؟ لوسكو جو بير باغ اكزومبل 3 دينار نسميوه غان هذاك، لكن نقولوا ان غان دو موان 3 دينار. دونك سكون ابيل غان الجبريك. دونك كانوا هو في الحقيقه ربح اون لافيك دان سيني بلوس، كان هو خساره نسميوه غان لكن اون لافيك دان سيني موان. دونك دير جي غانيي 2 دينار معناتها انا رابح 2 دينار. دير جي غانيي موان 3 دينار مقصود اللي خسرت 3 دينار. Donc, on désigne par X le gain algébrique positif ou négatif réalisé en une partie. Voilà. Premièrement, quelles sont les valeurs possibles de X? Deuxièmement, calculer les probabilités correspondantes. Donc, je vais vous في tableau qui m'a بعديك. Ben, هذا هو donc. Alors, donc شلخص أنا اش قلنا. Donc, عندنا هنا des jetons impairs اللي هما 1 و 3 و 5 و 7. Chaque jeton nous fait gagner 2 dinars. وهنا il y a 3 jetons pairs اللي هما 2 و 4 و 6. Chacun de ces jetons nous fait perdre 3 dinars. Bon, ça قبل ما نحكيو على perdre ou gagner، donc نشوفوا ça cardinal de oméga. قلنا c'est un tirage simultané, il n'y a pas d'ordre, donc c'est une combinaison. On tire combien de jetons? On tire 2 jetons parmi كل 7, ce qui fait 21. Donc cardinal de oméga هو 21. Donc أي probabilité d'un événement باش نلوجوها بعديك on va diviser toujours par le cardinal d'oméga اللي هو 21. Alors x هذيك c'est quoi؟ هو le gain algébrique du joueur. Premièrement, donner les valeurs possibles de X. Alors, les valeurs possibles de X sont données par l'ensemble. On le note comme ça, grand X de oméga. L'ensemble image de grand X. L'ensemble image de grand X. Donc, l'ensemble image de grand X, il est noté grand X entre parenthèses oméga, les valeurs possibles de X. Est-ce qu'on a les valeurs possibles de X? Allez, fils.
X هو لو غان دو جوور ابري لا بارتي، معناتها انت كملت البارتي نتاعك. شو معناتها كملت البارتي نتاعك؟ معناتها جبت دو جوتون، جبت دو موان 6 جوتون. دينار مثلا مسيو. قداش؟ موان 6 موان 6 معقول؟ اي موان 6 وقتاش هذه موان 6؟ كي جبت زوز بير. زوز بير باهي. اي ولا 4 4 ولا باهي موان ولا موان 1 فماش حاجه اخرى. كاو. هكا exactement. Donc les valeurs possibles de x sont moins 6, moins 1 et 4. Moins 6 نخسر 6 دينار اذا جبت deux nombres pairs. Donc je perds 1 dinar ولا je gagne moins 1 dinar اذا جبت un jeton pair et un jeton واحد pair واحد impair, et je gagne 4 dinars اذا جبت 2 jetons pair. هذا هو. Donc ce sont les valeurs possibles de x. Maintenant on passe à la deuxième question. Calculer les probabilités correspondantes. Ben, تبعوا هنا. Alors, P de x égale à moins 6. وبعد باش نلوجوا P de x égale à moins 1. وبعد باش نلوجوا P de x égale 4. X égale à moins 6, c'est un événement. Il est équivalent à l'événement obtenir deux nombres pairs. Donc, la probabilité pour que x égale moins 6 est la probabilité d'avoir l'ensemble PP. Donc, vous voyez bien que ma petite couple est ensemble, puisque le tirage il est simultané, il n'y a pas d'ordre. Voilà. اثنين كما قلنا برشا مرات ديما حاول لخص لي كا باش سهل على روحك. ما تقولش بير تقول لي لا سي لا بروبابيلتي دافوار 2 4 ولا 2 6 ولا 4 6 واذا فما اوردر ترجع لك 4 2 6 لا حطهم بير واحسب لي بير مع بعض. Voilà. Alors obtenir donc deux nombres pairs. Obtenir deux nombres pairs. Je vais obtenir deux nombres pairs. Donc obtenir deux nombres parmi les nombres qui sont pairs, il y en a 3. Donc obtenir deux nombres pairs, c'est 2 parmi 3. Sur le cardinal d'oméga, il y a 21, ce qui fait 1 sur 7. Maintenant, P de x égale à moins 1. On gagne moins 1 dinar si on obtient un jeton pair et un jeton impair. Il y a probabilité d'avoir l'ensemble PI. Donc l'ensemble PI ou B de I, P, donc il n'y a pas d'ordre là. Alors avoir un nombre pair, c'est 1, 3. Donc avoir un nombre pair, c'est avoir un nombre parmi 3. Et, donc fois, obtenir un nombre impair. Obtenir un nombre impair, c'est obtenir un nombre parmi 4. Donc C1, 3 fois C1, 4. Obtenir un nombre parmi 3, les pairs, et un nombre parmi les 4 impairs, ce qui fait 4 sur 7. Et maintenant, P de x égale 4. X égale 4, c'est avoir deux nombres impairs. Deux nombres impairs, voilà. Donc, 2 من 4. C'est 2, 4 sur 21. بالطبيعه يعني نخدموا به اوميغا هذا خدمناه بالكومبينيزون. دونك حتى الاخرين الكل باش يكونوا بالكومبينيزون. Ça fait 2 sur 7. هذه اجابه على السؤال calculer les probabilités correspondantes. اللي عملناهم هذوما الثلاثه مع بعضهم يتسموا شنو؟ يتسموا la loi de probabilité de x. Voilà, c'est la loi de probabilité x. Donc المره الجايه يقول لك ما عادش يقول لك calculer les probabilités correspondantes، هكا يقول لك déterminer la loi de probabilité de x. Déterminer la loi de probabilité de x, c'est chercher les probabilités correspondantes à ces valeurs-là, ces valeurs possibles de x. D'ailleurs هو مرجع في الكيسيون يقول لك déterminer la loi de probabilité de x، يلخص لك ces deux questions بعضهم. معناتها ما يقولكش اعطيني les valeurs possibles de x، طول يقول لك من هنا يقول لك on désigne par x le gain algébrique réalisé en une partie, déterminer la loi de probabilité de x. Déterminer la loi de probabilité de x فيها مرحلتين. المرحله الاولى c'est déterminer l'ensemble image de x هذا يحكي عليه اللي فيه les valeurs possibles de x. المرحله الثانيه c'est de calculer la probabilité de chaque valeur. وقت تقول on a déterminé la loi de probabilité de x. voilà. وهذاك الكل نجم نلخصوه في الاخر في تابلو كيما هكا. المهم التابلو هذا خاطر بعد فما des paramètres à calculer à partir de ce tableau. Donc, il faut que tu écrives XI. XI مقصود بهم les valeurs possibles de grand X هذوما اللي لقيناهم moins 6, moins 1 و 4 ونكتبوهم بالترتيب moins 6, moins 1, 4. وبعد نكتبوا les probabilités correspondantes P de X égale XI معناتها P de X égale moins 6, P de X égale moins 1, P de X égale 4 اللي لقيناهم 1 septième, 4 septième, 2 septième. وعندكم une vérification أنه la somme هذه ديما تلقاها 1. Ça fait 1 septième plus 4 septième plus 2 septième, ça fait 1. بطبيعة 1 خاطر tous les cas possibles. Lorsqu'on lance 2D, je peux il y a 2 paires, il y a 1 paire, 1 impair, il y a 2 impairs. Donc c'est normal parce que la somme des probabilités égale 1. Mais يرد بالكم في حاجة هنا فما برشا تلامذة ما تجمش هنا مثلا تقول نلوج هذوما زوز وهذه مش لازم نلوجها، تو نعمل 1 موان
نو سي با اون جوستيفيكاسيون سا سي اون فيريفيكاسيون هذيك والا فهم برشا يبداو يترفقوا هنا في عوض يلقى رد بالكم من هذه رد بالكم راهي هذه الاولى اهم من الثانيه لي فالور بوسيبل راهي اهم من هذه خاطر هذوما مش صعاب راه كان تغلط في لي فالور بوسيبل مشكله بعد دونك في فير اتونسيون ثبت مليح لي فالور بوسيبل فماشي فالور زايده فماشي فالور ناقصه باهي دونك ورد بالك هنا بالطبيعه كان لقيت السوم ماهيش 1 باغ اكزومبل هنا في عوض تحط 4 سيتيام حطيت 3 سيتيام تلقى السوم ماهيش 1 بالطبيعه يفو روفوار لونسومبل ايماج روفوار لو كالكول ديما كي نرجعوا باش نصلحوا ما نرجعوش من الاول نرجعوا من الاخر بالكل معناتها ما نجيش نقول فما فالور في الاكس دو اوميغا لا نبدا نراجع هذوما سا فماشي فوت دو كالكول هنا سي ني با دو فوت دو كالكول هذوما اللي حسبتهم هذوما صحاح ولا اللي خذيتهم هذوما سينون نبدا نرجع بشوي بشوي باهي Activité 5, page 9. Ben. Alors, deux urnes contiennent respectivement 3 jetons numérotés 0, 1, 2 et 3 jetons numérotés 1, 2, 3. Donc, deux urnes. نسميهم مثلا l'urne A ou l'urne B. L'urne A شو fait 3 jetons مكتوب عليهم 0 1 2 واليورن الثاني fait 3 jetons aussi مكتوب عليهم 1 2 3 on tire un jeton au hasard de chaque urne donc je tire un jeton de chaque urne نجبد jeton من اليورن هذه ونجبد jeton من اليورن هذه soit x la variable aléatoire هناك نرجع شويه بكري اك الاكس اللي حكينا عليه بكري في الكلاس اللي فات قلنا soit x لو غان الجبريك هذيك الاكس تسمى فاريابل الياتوار دونك هي النوع نتاع شنو؟ هي نوع نتاع ان جو اسوسي ان اكسبيريونس انت ملول عندك اكسبيريونس كل واحد اكسبيريونس هكاك ابستريت شاحه ولا جو تير دو جوتون بارمي لي جوتون بير و امبير انتهى الامر شو لقيت بير و امبير انت شو لقيت دو امبير يجيك واحد يقول لك باهي شباك هيك اللعبه ما فيها حتى شيء بير امبير هات نعملوا جو كيفاش جو بار اكزومبل كل نومبر بير نربحوا عليه مثلا كذا كل نومبر امبير نخسر يولي كي نوع الجو هذيك تسمى فاريابل الياتوار هنا بار اكزومبل عندي دو اور باش نجبد جوتون من اليورن هذه وجوتون من اليورن هذه باهي انتهى الامر بالسلامه وفات الحكايه شو لقيت جوتون بورتون نيميرو 1 منا وجوتون بورتون نيميرو 3 من غادي وفات اللعبه ماهيش لعبه دي سي با ان جو هات نعملوا جو كيفاش هاي سيدي سوا اكس لو جو هذه لا فاريابل الياتوار كي جو سوا اكس لا فاريابل الياتوار qui à chaque tirage des deux jetons fait correspondre le produit des numéros marqués sur les deux jetons يجيك واحد يقول لك يا سيدي شنو اجبد جوتون منه بالسلامه اي لقيت 1 و 3 بالسلامه لا هات الاكسبيرونس هذه كنحليوها شويه كيفاش ترى سيدي بعد ما تجبد دو جوتون كل واحد يحسب لو برودوي دي نومبر اوبتونو فوالا نوليو نشوف كي شكون لقى اكثر شكون لقى هذيك تسمى فاريابل الياتوار نجم نفس الاكسبيريونس تيري جوتون منه جو lui fais correspondre une autre variable aléatoire في عوض fait correspondre le produit du numéro fait correspondre la somme des numéros la différence des numéros le plus grand des numéros نجم نقول fait correspondre le plus grand des numéros لقيت منه 1 ولقيت منه 3 قول x égale 3 الكبير نجموا كيما قبيلي اون غاني اون بير كذاك دونك هي برشا il y a معناتها نفس الاكسبيريونس tu peux lui associer beaucoup de variables aléatoires باهي اللي الاكزامبل نتاع قبيلي سي اكزامبل دانتروداكسيون سا سي اكزامبل دابليكاسيون دونك هنا باش نستعمل لي مو اللي هما يقولوا لنا بالحق قبيلي ما ذكرناش كلمه لوا دو بروبريتي في ليكاسيون ما ذكرناش كلمه دونك فاريابل دونك هنا باش نقولوا كل كلمه بالديفينيسيون الصحيحه نتاعها دونك سوا اكس لا فاريابل الياتوار ساعات تسمى اليا نيميريك هكا اليا نيميريك هذه بالاس وهذه بلاش اس خاطر اليا ويستعملوا غريك دونك ما نستعملوش فيه القواعد اليا نيميريك اما الاكثر يستعملوا فاريابل aléatoire. Soit x la variable aléatoire qui, à chaque tirage des deux jetons, fait correspondre le produit du numéro marqué sur les deux jetons obtenus. Donc, عندك deux urnes باش تجبد بول من اليورن هذه باش تجبد بول من اليورن هذه باش تحصل على في الاخر دو بول لي دو بول لي نيميرو لقيتهم باش تضربهم في بعضهم العدد اللي باش تلقاه هذاك سي اون فالور دو اكس بريميرمون ديتيرميني لا لوا دو بروبابيليتي دو اكس اللي عملناه قبل شويه بعديك تنوصلوا لي كاستيون الاخرين
calculer l'espérance mathématique et la variance, déterminer la fonction de répartition et la représenter graphiquement. Ben, donc, ديما بعد la loi de probabilité, نجم نسقس الأسئلة هذوما. Ce qu'on appelle la variance, l'espérance mathématique, la variance et la fonction de répartition. Ben. Donc, تابعوني من هنا. Donc, هذه اليورن الأولى فيها donc les numéros 0, 1, 2. وهذه اليورن الثانية fait le numéro 1, 2, 3. Qu'est-ce qu'on va faire? On va tirer un jeton de la première urne et un jeton de la deuxième urne. On va obtenir donc deux nombres A, B. A مقصود به واحد من العدد هذوما والB مقصود به واحد من العدد هذوما. يعني on peut avoir par exemple le résultat 1, 3. On peut avoir le résultat 2, 1, etc. Ben. هذه العمليه فيها اوردر بالطبيعه. علاش حطيت كوبل هنا ما حطيتش انسامبل؟ خاطر العمليه فيها اوردر. علاش فيها اوردر؟ قلنا ديما باش نعرفوا فما اوردر ولا ما نخموش فيها هكا. لا خمم ديما باش تعرف فما اوردر ولا. tu prends un couple, tu prends un résultat possible. يعني ينجم يكونوا ثلاثه. tu prends un résultat possible ما فيهوش تعويضه. ما تخش 1 1 خذ كيما نقولوا 1 3 ولا 1 2 ولا حاجه اللي تنجم تعاود وشوف اسكو سي بوسيبل. اسكو تعطينا كابرك ولا باغ اكزومبل ناخذ 1 2 انا. اسكو لو ريزولتا 1 2 معناتها انا بعد ما جبت انت ما شفتنيش كما قلنا ما شفتنيش جبت لي دو جيتون. جيت كان لقيت دو جيتون فوق طاوله واحد مكتوب عليه 1 واحد مكتوب عليه 2. نقول لك حسب رايك شنو عملت انا باش لقيت هال 1 وال 2. فما كا برك ولا فما 2 كا بور اوبتينير لو 1 2؟ قولوا لي ترى. 2 كا. فما 2 كا اللي هما دونك يا اما جوبتيان لو نومبر 1 مليون الاولى و2 مليون الثانيه ولا جوبتيان لو نومبر 2 مليون هذه و1 مليون هذه. فوالا دونك يا ان اوتر. تقول لي لو كان 1 3 هو ما يتعاودش عندنا فيه ما يتعاودش خاطر ما فماش هكا. ما هي في الحقيقه فما كيما لو كان 2 2 2 2 وبي 2 ما تعاودش 2 2 فما حل واحد تجيب 2 منا و2 منا. لكن العمليه الكل اون فيت فيها اوردر. باهي دونك قلنا مثلا لو كان 1 2 تنجم تلقى بطريقتين. تلقى 1 مليون الاولى و2 مليون الثانيه. تنجم تلقى 2 مليون الاولى و1 مليون الثانيه. دونك العمليه هذه فيها اوردر. هذاك علاش حطيت السفورم دو كوبل. الاكس سي كوا؟ اكس هي لا فاريابل. اكس هي لا فاريابل aléatoire. هاي la variable aléatoire qui à chaque tirage de deux jetons, après avoir tiré les deux jetons, qu'est-ce que je fais? Elle fait correspondre le produit des numéros. Donc x هي a fois b. هذا هو. Bien. Alors, نبداو قال لك déterminer la loi de probabilité de x في première question. قلنا la loi de probabilité de x هي فيها التابلو عملنا قبيلي. لازم نكملوا بالتابلو عملنا قبيلي اللي هو يتطلب فيه حاجتين. تابلو فيه لي فالور بوسيبل دو غران اكس اللي نسميو لونسومبل ايماج دو اكس والبروبابيليتي نتاع شاك كا. دونك اول حاجه باش نلوجوا لونسومبل هذا قلنا اكس دو اوميغا. هذا نعاود نسميه يتسمى لونسومبل ايماج دو اكس. يتسمى لونسومبل ايماج دو اكس. شكون يعطينا لونسومبل بوسيبل دو اكس؟ ديما ابداو كي تخمموا ما تبداوش في عدد فلوس. ابداو بصغير. ابداو بصغير بالترتيب باش ما نساوش كاع. اقل حاجه قداش؟ 0. Sinon 1, 1 2, 2 3, 3 4, 4 4 ou 6. 4 6 exactement. ما فماش 5 ردوا بالكم. هذا هما دونك عندنا 0. on peut obtenir un produit égal à 0, un produit égal à 1, un produit égal à 2, un produit égal à 3, on peut obtenir un produit égal à 4 et sinon un produit égal 6. Voilà, ما نجموش نلقاو برودوي اكثر من 6. 5 ما فماش زاد. فوالا هذا يتسمى دونك لونسومبل ايماج دو اكس. هذا مهم برشا خاطر فالور ناقصه منه ولا فالور زايده باش تفزد لك الخدمه بعد. ما عادش تلقى السوم ايجال 1 وتقعد ساعات. فما تلميذ فاضي يراجع يقعد هكا ينحي 1 منه يردها 2 يبدا يفز الكل. فير اتونسيون. باهي alors on passe maintenant au calcul des probabilités correspondantes. باهي وكيف كيف هذيك يتلوج واحده الاخرين الكل يوليو ساهلين بالطبيعه. المشكله في فهمت الاكسبيريونس من الاول. دونك فا كالكولي بي دو اكس ايكال 0 بي دو اكس ايكال 1 بي دو اكس ايكال 2 حتى يكشي بي دو اكس ايكال 6. نبداو بالاولى. بي دو اكس ايكال 0. الور وقتاش اكس ايكال 0؟ وقتاش برودوي ايكال 0؟ وقتاش برودوي ايكال 0؟ اذا لان دو نيميرو يلزم لان دو نيميرو فيه 0 هكا ولا؟ بما انه الزيرو موجود كان في اليورن الاولى دونك يلزم العدد الاول يكون
زيرو. دونك العدد الاول هذا الأ مقصود به النيميرو اللي جبد مليون الاولى، والعدد الثاني مقصود به اللي جبد مليون الثاني. دونك بما انه فماش زيرو في اليورو الثانيه، دونك الحل الوحيد انه يكون زيرو في اليورو. دونك اليورو الاولى لازم تجبد منها زيرو اوتوماتيكمون، والثانيه شنو تجبد منها؟ يا 1 يا 2 يا 3، اي واحده اي منهم. واحده. فوالا هذا هو. هنا التيراج ماهوش، رد بالكم، هنا التيراج ماهوش سيمultané كيما قبيله باش نعملوا السي. هنا التيراج اللي سكسيسيف. بون هو سكسيف تقول لي كيفاش مش بدنا اي عباره عن تيراج سكسيف معناتها فيه اوردر. كي يبدا التيراج فيه اوردر نمشيو بالكا نعملوا نومبر دو كا فافورابل سيرو نومبر دو كا بوسيبل كما عملنا البارح. نومبر دو كا نومبر دو شانس سيرو نومبر دو كا بالواحده بالواحده. هنا عندنا زوز، نبداو بالزيرو. الزيرو نمشيو لهنا الاولى اليورن الاولى. قاش عندنا من كا فافورابل؟ قولوا لي قاش من كا فافورابل؟ يعني قاش من زيرو؟ 1 قاش من كا بوسيبل كل؟ 3 3. دونك قاش عندك من شونس باش يلقى الزيرو منا؟ 1 sur 3. 1 sur 3. ما كملناش، دونك نقولوا فوا تا اون فا باسي على دوزيام اور. دوزيام اور قال لك نحب نجبد منها يا 1 يا 2 يا 3. قاش من كا فافورابل؟ دونك 3. 3 sur 3. شوف 3 sur 3 هي معناتها 1 هو البروبابيليتي ماكسيموم، معناتها سا سي انفيرمون سيرتان. بالطبيعه يقول لك شنو البروبابيليتي باش يبدا يا 1 يا 2 يا 3، اوني سيرتان باش يبداو يا 1 يا 2 يا 3. سو كي في دونك 3 sur 9. ما تعمل سامبليفيكاسيون في التابلو في الاخر ديما خلي نفس الدينوميناتور، خاطر بعد في الكالكول يسهل لك. ماتنون بي دو اكس ايكال 1. باهي كيفاش نلقاو الان؟ الان نلقاو بطريقه واحده، يلزم لنا نجبد 1 ومنا نجبد 1. il n'y a pas d'autre façon. Donc les probabilités d'avoir le couple 1 1. Ben, alors obtenir le 1 هنا عندنا 1 cas favorable sur 3 cas possibles, ça fait 1 tiers. obtenir le 1 من الثانيه كيف 1 cas favorable parmi 3 cas possibles, donc 1 tiers fois 1 tiers, ça fait 1 neuvième. P de x égale à 2. Comment j'obtiens un produit égal à 2? Enfin, deux chances. Il y a تلقى منا 1 ومنا 2, donc le couple 1 2, ولا تلقى منا 2 ومنا 1, c'est le couple 2 1. Ben, obtenir le 1 هنا c'est 1 tiers. وكل عدد موجود مره برك في اليورو، دونك كل واحد معناتها بي دو 0 هنا 1 تير، هنا بي دو 1 1 تير، بي دو 2 1 تير، هنا بي دو 1 1 تير، بي دو 2 1 تير، كل واحده منهم 1 تير. دونك ça fait 1 تير فوا 1 تير. اي في عاد نقدروا نعملوا بلوس 1 تير. دونك هنا مادام قلبنا بالنسبه للورد، دونك نضربوا فوا 2 directement. Donc ça fait 2 sur 9. Probabilité d'avoir un produit égal à 3. La seule façon d'avoir un produit égal à 3, c'est d'avoir هنا 1 وهنا 3. ما تقلبوش، رد بالكم ما فماش 3 1 لو كا 3 1 فماش. ما بديش نقلب هكاك نقول فما اوردر نقلب من غير ما نغزر. دونك سي لو كا سي لو couple 1 3. دونك سي 1 tiers fois 1 tiers, ça fait 1 sur 9. Le produit égal à 4, c'est obtenir 2 منا و 2 منا. Voilà. Donc probabilité d'avoir 2 في اليورن الاولى هي 1 tiers. probabilité d'avoir 2 في اليورن الثانيه كيف 1 tiers, ça fait 1 sur 9. Et finalement avoir un produit x égal à 6. un produit égal à 6 حل واحد ان اليورن الاولى تجيب منها 2 واليورن الثاني تجيب منها 3. Donc c'est la probabilité d'avoir Monsieur, oui. Oui. monsieur مثلا pour que x égale à 2 مثلا نحط له 0 1 كيفاش نجمو نعملوها؟ شو 0 1 0 هذيك معنا 0 1 2 لو 2 1 مثلا. اي معناتها فماش 0 تقصد؟ اي ما فماش 0. كيفاش تولي البروبا نتاع اكس ايكال 2 تلقاها؟ نتاع اكس ايكال 2 نتاع اكس ايكال 2. اي هذو ما يتبدلوش، تو لي كوبل يتبدلوا 1 2 2 1 ما يتبدلوش، يبقاو هذوك يبقاو. تحكي على البروبا ولا على البروبا هذه؟ اي نحكي على البروبا. فرضا هنا فما الزيرو تقول انت il n'y a pas de 0 فما كان 1 و 2. la probabilité d'avoir 1 قاش عندك من 1 فم؟ واحده برك. وقاش من كاب بوسيبل موجود؟ 2. لا انا قلت لك الزيرو تعوضها بالان معناها زيرو تعوضها بالان، دونك تولي 1 1 2 هكا ولا باهي. قداش من 1 عندك؟ 2. وقاش من كاب بوسيبل الكل؟ تعمل 2 sur 3 مثلا. 2 sur 3 بيان سور. ولا الان ما عادش عنده شانس من 3 ولا عنده 2 شانس من 3. اوكي في بالي فما اوردر انا تعمل الاوردر مش في الكالكول. هنا الاوردر هنا تحسبه، هنا الاوردر كي تطلع لي كوب غادي هذاك ستان كالكول وكاو. الاوردر الان الاولى مش كيما الان الثانيه مش كيفاش؟ الان الاولى تعمل ان 2 مش كيما الان الثانيه و2 كوب. اش معناتها مش كيف؟ معناها كيف تعمل تاخذ 1 فما 2 1 خاطر
تاخذ 1 وبعد أوجدك 2 لحظة مش كيما 1 اللي بعدها. لحظة نمشيو بشوي ميساج. هنا سيدي أنت قلت فرضا هذه فيها 1 2. قاعدين نحكيو على تو بي دو اكس ايكال 2. انسى سا، انسى الان قداش من 1 وقداش من هذوك، قداش من 1 وقداش من 2. سا سي بور لو كالكول دي بروبابيليتي. شوف سا اسكو سي بوسيبل دافوار ار اكس ايكال 2 معناتها برودوي ايكال 2. برودوي ايكال 2 وانا نجبد نجبد جوتون منه وجوتون منه. شنو بوسيبيليتي باش نلقى ان برودوي ايكال 2؟ باش نلقى هنا 1 منا نجبد 1 ومنا نجبد 2. شو عندك فيهم قداش من 1؟ اسكو سي بوسيبل دافوار ان 1 منا؟ وي سي بوسيبل. دونك منا نجبد 1 ومنا نجبد 2. دونك سي لو كوبل 1 2. والا نجبد منا 2 ونجبد منا 1 سي لو كوبل 2 1. فوالا هذوما هما لي كوبل بوسيبل. تويكا قداش من 1؟ معناها ما يهمش كان الاولى الثانيه نفس الحكايه. شو عندك فيها؟ ما يهمش. في راه في دي نومبرومون، احنا بك تقراو دي نومبرومون، لي بروبابيليتي جاي من دي نومبرومون. معناتها اون سبيسيفي با، معناتها لو نومبرومون سي شيرشي لو نومبر. ما يهمنيش فيهم شكونهم قداش، فهمت؟ قداش من كا. فما 50 كا، يقول لهم لي 50 كا. لا ما نقول لكش، مطالب باش نعرف قداش من كا. اون كالكول لي شانس، فهمت؟ اون كالكول لي شانس. دونك هذوما لي كا بوسيبل. شوف بروبابيليتي دافوار 1 هنا. هنا كنت عندي اون شانس سور 3 دافوار لو 1، هنا ولات 2 شانس سور 3. فوالا واضح. بيان سور. اون كونتينيو. باش نلخصوا هذا في تابلو توا. سا دون سو تابلو لا دونك كيما قبيلي. دونك هنا كتبت اكس اي هما لي فالور بوسيبل هذوما دو غران اكس، لي فالور تاع لونسومبل ايماج 0 1 2 3 4 5 حتى ل 6. وهنا كي كتبناه بكري بي دو اكس ايكال اكس اي، انا كتبتها اون ابريجي بي اي. هذوما لي بي اي لقينا 3 نوفيام وبعديك 1 نوفيام 2 نوفيام 1 نوفيام 1 نوفيام 1 نوفيام. En fait, نعمل somme qui 3 4 5 6 7 8 9 باش نلقى 9 sur 9 ça fait donc 1. Donc on dit qu'on a déterminé quoi? On a déterminé. J'ai déterminé la loi de probabilité x qui est comme le tableau avec. Voilà, j'ai déterminé la loi de probabilité de x. Il y a fait deux étapes. On a cherché l'ensemble image de x, l'ensemble image de x, l'ensemble image de x, مقصود به donc les valeurs possibles de x, et puis calculer la probabilité de chaque élément. On passe maintenant à la deuxième question. Deuxième question, calculer l'espérance mathématique et la variance de x. Mais كيف faire? Nous avons des paramètres à calculer. اليوم هاك لي فورمول باش تلقاوهم في الكور. باش نعاود لك لي فورمول. الاو دو اكس اللي تسمى ليسبيرونس ماتيماتيك، مش لو كلوب افريكان. ليسبيرونس ماتيماتيك ساعات تسميوها لا موين. ليسبيرونس ماتيماتيك ساعات تسميوها لا موين. هي نوع من موين. فوالا. يعني علاش نوع من موين؟ او شو نعملوا؟ احنا كي تبدا عندنا مثلا عندكم دي نوت، انتم دي نوت وتحب تعملوا موين، مش تجمعوا لي نوت وتقسموا، تضربوا في لي كوفيسيون. مثلا انا في المات عندي 12 نضربها في الكوفيسيون تاع الماتيماتيك نضربها في الاربعه. في الفلسفه عندي 10 نضربها في الواحد. دونك هنا شوف باش تعمل. دونك هي دونك باش تضرب هذه في هي لا سوم دو بي اي اكس اي. ليسبيرونس ماتيماتيك هي لا سوم دو بي اي فوا اكس اي. دونك تضرب هذه في هذه بلس هذه في هذه بلس هذه في هذه بلس هذه في هذه بلس هذه. فوالا دونك ça fait 0 fois